اي ڌيء، اي تو ڏاڍو سٺو ڪيو جو هن ڪني گهر کي ڇڏي تون پنهنجي گهر ۾ اچي وئي آهين. ماسي، هنن ته صفا مون کي نڌڻڪو سمجهي ڇڏيو هو. اي اما، تون ڌوڙ وجهه انهن کي. اي هاڻي هو توکي گهنڻ ته اچن اچن نه. اي آئون ڏس ته ڪهڙو تماشو ٿي ڪري ڏيکاريان. ماسي، تنهن هوندي به مان انهن جي تمام وڌيڪ عزت ڪئي. پر الائجي ڇو، مان ته انهن جي اک جو ڪنڊو بڻجي ويس. اي ڌيء، تون الڪو نه ڪر. اي تنهنجي ماڇي جيئري ويٺي آهي نه، ها؟ توکي مٺو ڪين آئون ڀائيندس، تو ته ساهه صدقو ڪندس، ها؟ باقي انهن جي پچاري تون نه ڪر، انهن کي جادي نه ڪر، هئا ئي ڪون، مان پاڻهي انهن سان مقابلو ڪندس. ماسي، چاچي جانل ته ٺهيو، پر ڀورل به بدلجي ويو، جنهن مون سان سدائين ساٿ نڀائڻ جا وچن ۽ واعدا ڪيا هئا. اي منهنجي اما شرئي، منهنجي اما شرئي، ان ڀوري جو ڏوهه ڪينهي، ڪينهي ڏوهه، اي ان جانل ماء جي چڪر ۾ اچي ويو آ، ناتي اهو سورو هريان ڀريان ائين ته ڪين هيو. پر ماسي، ڀورل کي ته ڪجهه سوچڻ کپندو هو نه. اي تون ته ڪا صفا چري ۽ سمجهين نه ٿي. اي هو جانل جي چپٽيء تي چڙهي ويو جي هو هيڏانهن ڪري هيڏانهن ٿئي، هيڏانهن ڪري هيڏانهن ٿئي، نچي ٿو نچي. اي تڏهن ته توکي پنهنجي دل مان ئي ڪڍي ڇڏيس نه. ماسي، ڀورل مون سان ڌوڪو ڪيو آهي. هن شايد مون سان ڪوڙي محبت ڪئي هئي. اي بس مان ڇرئي، ڪهڙيون محبتون ڪهڙيون يادون. اي ڇڏ انهن کي، ڪا محبت ٻبت ڪانهي. تون ويهه مان صدقو وڃان، تون پنهنجي ماسي جي گهر آئي آهين، مان توکي ڪو مٺو ڀائيندس ڇا؟ مان توتان صدقو ويندس. تون ويهه بکي آئي هوندين نه، مان توکي ماني ٽڪر کارايان. هاء هاء جانل، تو ته ڪمال ڪري ڇڏيو، تنهنجو جادو لڳي ويو هليو. واهه مائي تنهنجا تاج. اي سوري سکان ته موهه ڪنا وسري قيمتي. هن ٿوري کي ڪيئن هٿ ڪجي. هڪ ته همراهين جو حال ڪينهي، ٻيو ته وري وچ ۾ بادل خان اچي رخ نه وڌو. هاڻي وري همراهين کي چوان ته ڪوشش ڪن. آئون اها سوري سکان ضرور حاصل ڪرڻي آهي. ٻي ڳالهين کي پوء پيا ڏسنداسين. منشي! اي منشي! ڪوڄاڙو مزاري ڪوڄاڙو. اي هت ويهه موهه جي ڀر منجهه. موهه ڪٽيندو ته به خدا ٿو ڄاڻي. اي هي سوچين ڪڄاڙي لاء ٿو. هت ويهه منهنجي ڀر ۾. ڪجهه نه مزاري ڪجهه نه. ويهه ويهه. ٻڌاء مديري. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.